vois, ou là, ah, je l'aime pas, mais elle s'habille bien, ou là, ah, je l'aime pas, mais ceci, ou là, ah, je l'aime pas, mais cela. Mais les gens haineux, et les gens mauvais, et les gens qui sont mal dans leur peau, mais ils يقدروش. Même حاجة مليحة تقول لك إيه بصح إيه بصح إيه بصح. C'est des gens toxiques, c'est des gens toxiques. On va dire voilà, parce que j'ai des filles, هكا يبعثوا لي des fois des messages, j'aimerais être aussi forte, j'aimerais avoir autant confiance en moi, mais ça se fait pas en un jour, chérie. Ça se fait vraiment pas en un jour, c'est constructive encore une fois. Mais des critiques haka débiles et puériles, non, ça te passe. Au contraire, ça parle de moi. Qu'on parle de moi en bien ou en mal, l'essentiel c'est qu'on parle de moi. Je vous fais de la pub, les gars. C'est tout. C'est chaud. Juste... Au contraire, les avant-après, c'est pour les stars. عليكم ليكيب، ان شاء الله تكونوا بصحه وبخير وبعافيه. على بالي بلي ما راكمش غايه، ما راكمش ملاح، باسكو كاع شفنا ولا كاع شفتو واش قالت مونيا بنفغول. اللي ما يعرفش مونيا بنفغول مليح، راك غايه ما تعرفهاش خير. اللي يعرفوها ولا اللي يتبعوها، اما نسبه كبيره 99% من الشعب اللي ما يبغوهاش ويكروها، كاين نسبه ضئيله جدا اللي الله غالب. هادوك اللي شغل هما اللي يطلعوا الحمقى، وهم من يجعلون الحمقى مشاهير مالوريزمون. انا ما جيتش باش نكلاشيها، ما جيتش باش نطيح نيفو، ما جيتش باش نسب الناس، وما جيتش باش نفضح الناس، مي جينا باش نوريكم شكون هذه اللي راهي دائما تدخل في المواضيع وتهضر في كدا وفي كدا وفي فلان وفي فلتان وعلى الموضوع فلاني وفي السياسه في الارض وفي التاريخ ولعبتها تعرف كل شيء. بغينا نجيبو برك لاشتيف تاعها، لي فيديو تاعها برك، والهضره اللي قالتها، ونقارنوا وباش نعرفوا نستخلصوا نتيجه اسكو راهي على حق ولا ما راهيش على حق. الحاجه الاولى نروحوا نشوفوا كيفاش بدات، شوفوا البدايه تاعها كيفاش بدات مونيا بنفغول. نقولوا اوسي ممثله فكاهيه. على باز ما كنتش كاع حابه ندير هذا لو دومين، با دو تو. سيدير جو فيزي مي زيتود، ما كنتش عندي علاقه كاع بهذا لو موند نقدروا نقولوا. وانا كنت نخدم بزاف اون طونك كيما هذوك تاع اوتيس لا فوا تاع لوتو كاع كيما قاعد. دايوغ جو سالي توت لي زوتيس. تحيه لهم كامل. Et donc moi je travaillais avec la boîte Welcome اللي تاني مع notre fond. Et en fait عيطت لي اختار قالت لي ça te dirait pas تكوني chroniqueuse à la télé. قلت لها نو ما كانش كيفاش كاع. ما كانش كيفاش. قلت لها انا نحشم. قالت لي انتي تحشمي. ومن قلت لها نو فرانشمون ça me dit pas. قالت لي ما كيخاص لا والو، de toute façon j'ai donné ta photo ils t'ont validé et tout. دايوغ نحيي ساره دارت المستحيل باش تقنعنا باللي هي تيجي وارستقراطيه وكابره في الريش والخير. بصح مالغري مصبوغه بالنحاس الحديد والصديد مازالو يبان ما بغاش يحول. الحومه ولعبه فوت مع ليجان من لافوا تاعها تبان. مول الفطور واش نديرو؟ ناكل فلان، نكونيكتي في انستغرام ونعاود نشوف لا ريديفيزيون تاع كاش سيري. قلت كاش سيري، قلت كاش سيري. لا معليش هيا مول الفطور. يدخل التراويح. واش دير؟ نروح للتراويح، نخرج من التراويح ومن بعد نعاود من الطواليت، نعاود من التراويح. ومن هذا فعل. لا فعل انا معاك. 3 حوايج ممكن ديرهم مول الفطور. نغسل الماعن، نشف الماعن، نحط المواعن. مليح. هاي نلعبوا، هاي نلعبوا، هاي نلعبوا. ممكن ديرهم اغلط يرحم يمك. نعاود ندخل على التصويت جاتني.
تخسر خلصتها على اللبسه على الماكياج على لي فيتمون كذا كذا، بصح كي تروح للدار ونحي الماكياج ترجع تبان ميكانيسيان، حاشا لي ميكانيسيان. وهذه هي المهنه اللي تليق بها باسكو ما تعرف والو. C'est comme un diamant. Après, on le forge. صح، اسمحي لي، انت قلتي لي vous avez une formation De droit et et de commerce. de commerce. Oui. واش جابك الفن؟ Alors moi, je... Est-ce que c'est par accident ou là par envie? Alors déjà, à la base, ce n'était pas mon domaine de prédilection. À la base, je ne me voyais pas dans ça. Ça a commencé parce que je faisais des petits boulots d'hôtesse, les foires, etc., etc. Je travaillais avec Welcome. Vous étiez mannequin. Non, ça n'a rien à voir avec le mannequinat. Être hôtesse, ça n'a rien à voir avec le Hôtesse, c'est pour la présentation. Donc, c'est pour la présentation. Après, tout ce qui est foire médicale, etc., c'est pas forcément pour la présentation. Allez, je comprends. Ça n'a rien à voir. Mais c'est des mannequins qu'on prend pour les foires, Pas les forcément hôtesses. des mannequins. Vous pourrez trouver une fille qui fait 1m60 et qui est hôtesse. Mannequin, il faut un minimum 1m70. Je fais 1m73. Non, mais les foires, c'est pour la mannequin. présentation, c'est plus intéressant. Mais allez, Nash. Et t'as les foires de l'automobile, et j'ai fait les foires de l'automobile aussi, mais je suis pas mannequin. خاطيها الفن لا علاقه ودخلت بالمعرفه. Malénage. Et donc en fait, moi je faisais hôtesse et je travaillais avec Welcome assez souvent. Un jour, on m'a appelé parce que quand le projet Tafidarna en cours, est-ce que ça te dirait de devenir chroniqueuse? Il faut savoir que la première chose que j'ai dit, c'est Nahchem. Je ne peux pas le faire. كيف خرجتي بلاغه بلانش برا C'est ça, c'est très paradoxal parce que quand je ne peux pas le faire. Alors que si on m'avait proposé de faire mannequin et que je disais non. Et par la suite, j'ai fait un casting. Où je découvrais finalement. Je découvrais Voilà. que finalement j'aimais ça. Non, الأول كنت تحشمتي. Finalement, ما نحشمش. ماشي finalement. Mais finalement, ما نحشمش parce qu'il faut dire ce qu'il en est. Il y a des filles qui sont très belles et qui sont très télégéniques. Ça face à 5 caméras ou la qui mal je sais pas C'est combien pas de le caméras. chma en fait, c'est Mais le peut-être que tu peux pas être à l'aise. Voilà. Il faut être à l'aise face à une caméra parce que tu peux qui m'a mis les mannequins ou les mannequins ou les mannequins ou les mannequins. Après, à un moment donné, si le mannequin correspond à ce rôle, à la bonne heure, alhamdoulilah, là. Vous êtes d'accord? ما بغاتش دير فورماسيون وماشي باغيه دير. لي مانكان ما يقدروش يدخلوا في هذا الدومين. اسمح لي نكمل هذه برك. وثانيك لا فورماسيون قال لك انا ما شغل قريت قدامنا Moi, je ومن suis pas بعد mannequin déjà. داكور اسكو يعني درتي فورماسيون؟ Non, je n'ai pas fait de formation. Et après, je crois que déjà, on a les SMAS. C'est tout. On n'a pas énormément d'écoles qui On n'a forment. pas d'école de cinéma ni déjà de ça. visuel. Et en même temps, je pourrais citer des tas de comédiens américains, de grandes productions américaines qui n'ont fait absolument aucune formation. C'est-à-dire qu'il y a des je sais pas, j'ai envie de citer Al Pacino, j'ai envie de citer De Niro. C'est pas des comédiens de très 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 grands rôles. Mais ils ont été formés par la suite. Après, je suis bien évidemment. Après, je suis pour. Je suis contre. La formation de l'acteur ou de l'animateur ou tout métier mérite formation. Ensuite, un certain talent. C'est-à-dire, tu as une base. On forge. C'est comme un diamant. باسكو تخلص مليح وعايشه لاباس. Quand tu as une production اللي تخدمي فيها اللي éventuellement فيها plusieurs sponsors ou là tout dépend parce qu'il faut dire ce qu'il en est aussi. Ça dépend aussi la plupart du temps des cachets etc. Parce que quand vous avez les sponsors, donc on peut se permettre d'avoir certains cachets. Mais oui, alhamdoulilah, je gagne bien ma vie. الحمد لله. فوالا الفنان مرتاح. وهي اللي تقرر شكون اللي يمثل وشكون اللي يقعد في الدار. De dire par exemple, on fait des castings aujourd'hui par rapport au physique, beaucoup plus que par rapport à la composition. Alors, par rapport au physique, on va pas se cacher, on va pas être hypocrite. Pour être plus clair, Voilà, on choisit plus les mannequins que des comédiens réels. Alors, moi personnellement, je ne suis pas contre et je ne vais pas être hypocrite. Et j'estime qu'à l'heure actuelle, les gens sont très hypocrites par rapport à ça. Parce que quand on voit la population algérienne, je parle de la population algérienne, les films ou les séries, c'est les séries turques, c'est les séries syriennes, etc. Les séries turques, les comédiennes qui sont belles, ce n'est pas toutes des Pour la plupart, des mannequins. les premiers rôles elles sont très belles.
Oui, où mais les elles sont hommes pas aussi toutes, sont mais très beaux. Après, ils allient le physique. C'est des mannequins, le reste, c'est des Voilà, comédiens après, de théâtre. c'est des comédiens qui ont un certain Parce que charisme, les etc. quand même, On est d'accord. On est d'accord. Le truc, il ne faut pas être hypocrite. À un moment donné, par exemple, un feuilleton ou une sitcom ou تحط فيها entre guillemets, pardon, عباد ماشي شابين, شكون حيشوفها؟ قول لي دوكا ديك la moyenne d'âge, parce que on a une certaine moyenne d'âge. Donc la moyenne d'âge de 16 à 30 ans, on va dire. وعلاش elle va aller regarder ماشي شابين خلصت عليكم ما non après je لا دقيقه ماشي لازم تجيب مانكان بصح دوك انايا on va essayer de ramener par exemple des filles ou là des garçons وين حنايا les jeunes تاعنا vont essayer de se voir فيهم donc forcément معنا يوما ما سي صالح ممثله شابه صاعده باش اذا سمعت انت التصريح هذاك قالت انه الجمال شيء اساسي جدا باش انك تكون ممثل ومعيار اساسي باش انك تكون ممثل. وش رايك في هذا الكلام؟ بمعنى اخر باش تكون ممثل لازم تكون شباب. يذكر على بالك ذوك في الثقافيين تقدر تقول شغل حمل العفن على النقاء. ما طيب ما تغسل باسكو مخدمه يمها عندها. صح في رمضان كاينه حاجه ما ديريهاش ما طيبيش. ما نكذبش شوي ما نطيبش ما نغسلش المواعن ما ندير والو سي بور سا ما يغلبهاش ما يغلبهاش. انا الماكله انا هذه نستعرف الماكله ما نوضش ناكل صدق نعيط لماما تجي لبيتي نقول لها واش راني حابه ناكل دير لي الماكله جيب لي البلاطو يا ماما تحترم حتى واحد وما مثقفه حتى في مجال الثقافه الوحيده تاعها هي الطرف. sont très méchants يعني quand je vois هكا des enfants في البريمير ولا نشوفهم تبغي تهضر في كل شيء. نروحوا نشوفوا العمل اللي تصدى. جو بونس كو وي. منيا كنت تقولي لي في الكواليس هذا هو النسخه الاصليه تاع اولاد الحلال. كاين بزاف ناس قالوا هذا الشيء في رايك صح اولاد الحلال نسخه على اولاد مفيده؟ يعني نسخه وي هي لو كونسيبت دو باس هو ولاد مفيده وما داروا ولاد الحلال يعني ديجا في الاسم يا با اون اي سي فريمون با اون كريتيك يعني يا بوكو دو سيري اللي عاودنا خديناهم من تونس ولا من سوريا ولا من بلدان واحده اخرى وكي تشوفهم بلي هما ثاني راهم دوزيام توندونس عند الجمهور الجزائري تفهم باللي باسكو سي براتيكمون لا ميم شوز يعني ميم لي كوميديان خيرهم براتيكمون كيف على نساء على رجال على اللي مشي خدامين على اللي خدامين على اللي مشي خدامين على اللي تزوجوا صغار اللي ما تزوجوش على الرجال وهي لو كان تلقى حمار تاخطح. انا مرتي ما تقدرش تخدم في البلديه وما تقدرش تخدم قال لك انا ما تقدرش تخدم في البلديه ما تقدرش تخدم جورناليست على بالك واش معناتها اتر جورناليست على بالك شحال خدمت على بالك شحال قرات على بالك كيفاش واش دارت باش لحقت وين راهي دوكا باش انت تجي تقولي لي انا ماشي وقال راهي تخير في المعارض. اكثر وحده انتقدوها الشعب واكثر وحده يكرهوها الشعب كي لقات طول فار هما ياكدوا وهي تنفي هما ياكدوا وهي تنفي بصح العرب كي يقول لك كلب صح منيا انا هنا نسقسيك كاين بزاف ناس يقولوا لك انت تعتمدي اثاره الجدل كيفاش تديري تصريحات باش الناس يحكيوا عليك. جوستومون مليحه السؤال جا في بلاصتو نو جوستومون يعني حنايا في الجزائر كمراه نهضر كمراه والفو ويعني ميم سا با اتر اون كريتيك بارابور ا مي كوليغا والفو منشطات ولا ممثلات يدخلوا في الصف يعني يقولوا واش الجمهور حايب يسمع ويحضروا كيما راهم حابين يسمعوا ويضحكوا بزاف ورزينات ويديروا هكذا. انا نو انا جو نسوي با كوم سا نكذب انا ماشي كذابه وماشي منافقه يعني اذا انا حابه نقول نقول ونقولها بفرحه وسرور واذا نحب نقول لا نقولها لا وبالطريقه اللي انا راني حابه نقولها سادير كو الشعب الجزائري عنده اون ايماج تاع المراه اللي المراه يلزم تكون ظريفه وتهدر بالعقل وتحشم وخجوله وتولي حمراء وما عندهاش راي باسكو الراي هذاك راه بالك راح ياثر في الانسان اللي قدامها. انا يا لا انا كي نحب نقول نو ولا هاد الحاجه ما عجبتنيش جو لو دي دو لا مانيير اللي راني حابه نقولها دونك فورسيمون الناس تقول لك راهي حابه دير الباز راهي حابه تبان با دو تو اي دي فوا سورتو نلقى روحي نحامي على النساء ونلقى النساء هما الاولين اللي يقولوا لي وي ونو ماشي هكذا alors que pas d'autre et honnêtement je vais dire encore une chose je ne suis pas prête de changer فريمون ما رانيش راح نتبدل تما اذا راكم رايحين تعسوني غير قعدوا تعسوني باسكو رانا اساس الانسان الحقانيه كاع في الجزائر
تهضر باسم الشعب وتحامل لي بوف. دونك ما كان ليه نشوف لي كومونتير وي وحبيتوا تهزوا البلاد وما كاش الحرمه وراكم تقولوا لهم خرجوا عريانات وراكم تقولوا لهم نو. جيبوا لي ا كان مومون انا ولا وحده فينا راحت قالت لكم ايا خرجوا كاع عريانات. جامي قلنا لها، جامي قلناها باردون، باسكو سا نيكزيست با، سي دون فو تيت، فو ليماجيني، باسكو نتوما ما لقيتوش. هذا هو كي ما تلقاوش العيب فو لانفونتي، سي سا سي تيبيكمون الجيريان. كي ما تلقاوش العيب فو لانفونتي. نهار اللي درت الديسكور تاع شيماء مونيا مسيحيه، استنيتو سمعنا مونيا راهي تسب في كاع لي الجيريان راهي تقول بلي حنايا مكبوتين. باش ابخي فو الوغ نو. وهي ما خليتش حتى طريق فساد ما مشاتش فيها. يقول لك قل لي من هم اصدقائك اقول لك من انت. شكون انت مونيا؟ إلو على بالكم وين راني؟ ما بالكمش مع من راني؟ بيتي سوربريز ندير سسبانس ما نديرش سسبانس ندير خلاص بغيت بزاف سي ترو. نو تي مانيفيك. الكاميرا عن جد حقراتك مي ان فغي باربي صراحة je l'aime pas. Elle est trop belle. On est jalouse. Moi je trouve que je suis canon mais à côté d'elle ولاية غليزان اللي اسمح لي خويا زبير اللي هي يعني معروفه برافده ونمونجي يعني ركده وتمونجي ركده راني قارا رافده يعني الغليزانيين معروفين بركده وتمونجي. لا انا وعارف وين حنا كلينا باش نرقدوا والله العظيم. اي والله شباب انا وعارف وكليني ومن بعد نرقد سهل. لا لو كان جبت لنا يسرى. خلاص تفضل روح سمحوا لي. كاين نقطة مهمة أنا هاد الشباب أنا هاد على راني نمثلو. علاش راني نمثلو؟ بصح أنت يعني شوية كبير باش تمثل شباب الأخ زبير. شوف هذه لا جايه شوف اسمح لي زبير هذه لا جايه مو الملاحظه تاع راك كبير تقدر تبلاصي لي الكلمه لا نشوفوها في التلفزيون. اسمح لي انا نروح للدار كان تبلاصيها نطيح لك نتلحي لك خويا. صراحة أنا إنسان كبير بصح واعي. وهاد الشباب انا يغيدني الشباب اللي راه يدير الكيراتين. علاش دير الكيراتين؟ انا يغيدني الشباب اللي راه يدير لي بوماد. علاش دير لي بوماد؟ انا يغيدني الشابات راهم يديروا هادو الاطفار. انت مثلا كصحفيه لا يجوز لك معاملتي ومناداتي بهذا الاصبع الذي فيه غوزيزونغ قتلهاك. صراحه احتراما احترمي نفسك. انت انسانه كصحفيه وراه المجتمع راه يشوف فيك راكي تمثلي شابات. انا غدوه ان شاء الله لا قدر الله هيا خواتاتي ما يتزوجوش انا الشيطان. هيا شباب سبحان الله. وانا نجاوبك الاخ زبير على قناه سي ان. ما زلنا مشاهدينا الكرام راكم تشوفوا فينا زبير اللي يهضر على الكيراتين اللي هو اصلا دايرها وعلى لونغلوغي وعلى تفرتيه. انا تفرتيه يعني درت لك قدر وشان بالغوز باش بوغ فوار لا في اون غوز باش نحي لك شويه هذا الحقد وهذه القباحه اللي فيك باسكو الدنيا شابه اسمحي لي مثلا لو كان تتزوجي لو كان بنكملها حبس مثلا انا لو كان جيتي الزوجه تاعي نضربك بالبليغه. نعم كلمه نضربك بالبليغه. نعم لا الشباب كانت هذه هي الفيديو تاعنا اليوم بلا تفضيح بلا سب بلا فضائح. حاولنا نعرفوكم شكون هي مونيا بوفغول اللي نهار وهي تكلاشي في العباد.
لازم تحترمي روحك اختي العزيزه، تحترمي الناس، تحترمي النساء، تحترمي الرجال، وتحترمي البلاد اللي راكي عايشه فيها، وتحترمي الشعب هو اللي طلعك. يعني راكي تاكلي من خير الشعب. باسكو علاه كي تخرجوا تقولي هادو اللي راهم يكريتيكو في لي ريزو سوسيو ومن بعد يخرجوا يتصوروا معايا يقولوا لي انتيا ناس ملاح، هادوك حتى ولو بصح وانا نشكك فيها، هذه هي تصرى بصح معاك انت نشكك فيها ما صراتلكش برك تخيل فيها. حتى لو كاين هذه الفئه كاينه، هي فئه ضئيله جدا، ماشي كاع الناس اللي راهم يسبوا فيك غادي راهم يجوا عندك. شكون انتيا يعني داليدا ولا شكون انتيا؟ ما كيما قالوا لك ما كي والو، وقاعده تاكلي في روحك تاكلي في بعضك. حطي رجليك في مياه بارده. فن نعاودو نقولوها ونعاودوها، الفن والتمثيل وهاد العفايس ماهم حكر حتى على واحد. عندك الموهبه وعندك الحنكه وعندك رؤيه تقدر تنجح، ما عندكش تقعد مريح. ماشي تلعبها نتايا، زعما انت اللي تحدد، انت اللي تحدد شكون هو الفنان الناجح وشكون هو الممثل الناجح، شكون اللي يصلح شكون اللي ما يصلحش، شكون اللي يكون اعلامي شكون اللي ما يكونش. انت يعطاوك يعني يديروا فيك، ما على باليش علاش، ما على باليش كيفاش طلعوك، يعني جابوك من الزنقه حاشاكم وجابوك وطلعوك، ما على باليش علاش. هاد الناس ما فهمناش علاش داروا هاد الشيء وجابوا لنا وحده كيفك. كيما نقولوا شكون اللي جابوك رجال، وكثر خير الرجال. ويلفو دائما كيما نقولوا تعترفي بالجميل تاع الناس، ما تنكريش الجميل وما تعميش وما تتجمعيش. دونك انتي شفتي كيما نقولوا حاجه ماشي مليحه هضري باسم هذاك. لو كان جيتي تعرفي الثقافه، لو كان يعني على الاقل تعرفي شويه قواعد في التنميه البشريه اللي راهي كيما نقولوا علم العصر، تعرفي بلي ما لازمش نعمو ما لازمش نخصو. كي تشوفي حاجه ماهيش مليحه ما تعميش على كاع، وكي تشوفي حاجه مليحه يعني ما تخصيش ثاني، ما تقوليش خلي كلش الخير دائما مليح والشر دائما يعني نختزلوه ولا نخصوه في فئه ولا في انسان واحد. الور هذا واش نقول لك. وميرسي بوكو نتوما اللي تبعتونا واللي شفتوا هذا الفيديو، ان شاء الله تكون عجبتكم. ودائما رانا هنا اي واحد يغلط ولا حطوا لنا في كومونتير شكون اللي خاصه شويه نقصوا له جنحتيه شويه. هذه هما بلا ما نخسروا هضره، بلا ما نديروا حتى حاجه ماهيش مليحه، بلا ما نسيئوا له في حد ذاته. برك يعني بوش قال هو من قبل نفكروه برك باش ما ينساش شكون هو. بون تهلاو في رواحكم، وما تنساوش تتبعونا في برنامج هلا بالخميس ان شاء الله، راح يكون العدد القادم في القناه يوم الخميس ان شاء الله. والسلام عليكم. Top du top, c'est de me retrouver genre sur Facebook parce qu'ils battent des captures d'écran, c'est logique. Ils battent les تصاور genre زعما تصاوري genre quand j'avais 23 24 ans ومكتوب زعما قبل التحلاب بعد التحلاب. Absolument pas. C'est des photos que moi-même j'ai postées. تحبوا نزيد je posterai. تحبوا des photos نعاود نولي لكم حتى ل 2010 هكذا au moins peut-être que vous aurez un peu plus de couleurs, un peu plus de photos sympathiques à poster. تحبوا je vous poste même le lien de la vidéo. Les gars, moi je suis une personne qui s'assume à 100%. ونحب روحي un point inimaginable, mais inimaginable. Si seulement que vous تحبوا روحكم autant que moi, il y aurait moins de soucis, il y aurait vraiment moins de soucis parce que moi ça me fait rire. C'est-à-dire que même quand on tag je dis que je comptais, un tag, un a publié moi. Et vous pensez que j'ai honte? Pas du tout, je suis hyper fière. J'ai évolué et j'ai pas compris. Et je suis la même, j'ai les mêmes joues, le même nez, la même bouche. Très fière de moi. J'étais bronzée par contre. C'est tout. Plaire à tout le monde, c'est plaire à n'importe qui.